أرسل زينام قدماي منيستر أبي أحمدن قدماي تم بيت الناس سياتشون بمخنيات بعد الدات مع الدكا في لهم بعد الدات يسوع كريستوس انت نخبر بمردان بمتحسابن كون كبز قبا أبوتاس هيمانوت التحساسي بوم سلام طعنا هبلي كميتم سيوز خبركم تملكتنا فلمان ملا صعبت امنات كريستنا انقعن بعد لدات يسوع كريستوس كل تشحن 18 عام تمرات ابصحكم ابصحنا نبلنا نزعل استسناد معد زينا حيزلكم قريبا لهم معد زينا مرحونا زريت بريهو حبيركم كتصني فلما حصرت زيناتات بريزيدنت هياز قسلاسين بعد لدات مغنيات بمقبار ملأختي انكو عبصحكم ام حلاليفهم اتوم بريزيدنت ام محبراوي ميديا قزኦም ابزم محلالفو ملأختي انكو عن بعد لدات يسوع كريستوس ابصحكم يلوم اتبعلنا حقوس بركات سلام نكخون دما سناي تمنيتهم قاليصኦም أب درو بعلدات أب مسكال الدبابة زقربة منفسوي مرئيت زماري آلافات زاد النقنيري لهم مكتل قدماي منيستر تمسكن درونه تم مكتل قدماي منيستر أب محبراوي ميديا قزኦም أبزم حلالفهم الأختي من أسيج وانتن سرعاتن بستملؤن من قدي هايمانوتهم مقلاتهم بزعمامت أولدو زلنا عمل خاختا زغيري لهم إذا ولدو عدل انت تواهبو خابز فروحن زسكو النقرات رحقوا صبوا زخنا من قد خمس ختل آرئي لهم من قصاصات هايمانوت رأسها بمقلات نايكالي آب مخبارن حبرو خبري آب مفتارن تمسرتو نهاجر زمت وواقع لعول كم زخناون عم ملاخيتهم كتما أديس أبان نبرتات كناخن كتما خوينا الليلن كنتيبا محرارتا كتما أدانا شعبهم لتن كنتيبا بعلدات مخنيات بمقبار أب مأخل مقابات تسفى برهان قللي نعقم دكاماتات وقنات مع الدكافيلن كنتيبا أدانا شعبت وان كم زبلو أديس أبان نبرتات كناخن كتما خوينا الله زتهانت ومأخلات مقابار ما نايزمر أي بعلدات نايف فقري بعل سلازخونا اتمكفال مع الدين نبرتا زلنا فقر مقلاتي زخوني لن تمرها قبر مكفال معدي أب 26 مأخلات مقبا 5 سالة أب محبار لو مقنا 380 حدن أبايتي نعقم دكاماتات نبرتي 5 وهابة عزخا خيرا إمباسيتاس زتفلاليا هاجراتن علم لختكالاتن بعلدات ملأختن كعبصحكم أم حلالفن أبا إثيوبيا زركبا إمباسيتاس تفلاليا هاجراتن علم لختكالاتن بعلدات يسوع كريستوس مخنيات بمقبار ملأختن كعبصحكم أم حلالفن أبا إثيوبيا زركبا إمباسيتاس أمريكان إسرائيل بعلدات كلهم إثيوبيان ناي سلام حقوسن كون تمنين إمباسيتات كندا هندنا بإثيوبيا نون بتمسسالن بعلدات ملأخت سناي تمني تم حلالفن إمباسي يونايتد كينغدم أبا إثيوبيا بقدو بعد لدات ناي سلام فقري دستان حدنتن كون تمنيوم إمباسيتات أرمينيا أستراليا سويسرلاند باكستان إيران جرمن بروندين جيبوتي ناب إثيوبياون بتمسسالي نسعبت أمنات كريستنا بعد لدات ملأخت سناي تمنيتهم أم حلالفهم مارزين أهما بمكتال تركبوا بزرزر نابر اليوم قدات كنحلف قدماي منيستر أبي أحمد مثل قدماي تم بيت الناشتيات شوبو مخان بمخنيات بعلدات أبا بيت مرتي عين سوران شيكا فاطمة بن مبارك مكفال معدي الساليتهم قدماي منيستر أبي أحمد نتمتم هارون مبرتتاع 5 رخبو بمقلات نهاجر كرعات نكون بزبلت أنكرهم نخم مهارو ملأختي أم حلالفهم እንደምታውቁት እዚህ ግቢ እንመላለስ ነበር አሁን كم تفلتوا بزمربا نملالس نيرنا حزقن نوح زبل جزز غنيحنا تنمص مرباكم بطعم صبيقو
ዘለኹም ለኹነታት እውን ኣዝዩ ተስፋ ዝህብዩ ትምኒተይ ኣብ ኢትዮጵያ ዘለው ዩኒቨርሲታት ናብዝና መጹ ከምዚ ዝበለ መረባ በኸመይ ምስራሕ ከም ዝከኣል ጽሩይ ሓምለዋይ ከባቢ ንተምሃሮ ክንደይናይ ከም ዘድሊ ከባኹም ትምህርቲ ተዝወስዱ ዝብል ንስኻትኩም ከይተማሃርኩም ንዩኒቨርሲታት መርኣያ ኮይንኩም ኣምሂርኩም ኢኹም ጓሓፍ ኣይትድርብዩን መረባኹም ጽፉፍ እዩ ኣዝዩ ደስ ዝብል ቦታ ኢና ርኢና እዚ ከምዚ ኢሉ ክሕለዎ ኣለዎ ከባቢኡ ዝሕሉ መንበሪኡ ዝሕሉ ሃገሩ ኣህጉሩ ዘኽርዕ ወለዶ ክትኮኑ ስለ ዘለኩም ንባዕልኹም ጽቡቕ ሰሪሕኩም ኢኹም መርኣያ እውን ኢኹም ሰናይ በዓል ልደት ናይ ሰላም ናይ ፍቕሪ ተሓጓስ ክኾነልኩም ይምነ እንኳ ኣብፀሐኩም እቶም ቀዳማይ ሚኒስትር እቲ ቤት ትምህርቲ ንኻልኦት ትካላት መርኣያ ክኸውን ምኽኣል እውን ገሊጾም ዛሬ እኔና ቀዳማዊት የገናን በዓል ሎሚ ኣነን ቀዳማዊትን በዓል ልደት ምሳኹም ንምብዓል ዝደለናሉ ቀንዲ ምኽንያት ገለገለ ተምሃሮ ፈተና ሃይስኩል ወሲዶም ንዩኒቨርሲቲ ይሰነዱ ምህላዎም እንትሰምዕ ኣብዚ ዘለኹም ድማ ብዙሕ ጻዕሪ ትግሃት ልበ ብርሃን ኮይንኩም ካብ ዓርሱኹም ሓሊፍኩም ንኻልኦት ንምርኣይ ንሃገርኩም ጸጋ ንምዃን ሃገርኩም ንምግልጋል ንወለዶ በረኸት ንምዃን ናጻዓርኩም ምህላውኩም ስለ ዝሰማዕና ደስ ስለ ዝበለና ኣይዞኹም ብርትዑ ንምባልን እንተደኣ በርቲዕኹም ካብ ባዕልኹም ሓሊፍኩም ንሃገር ኩርዓት ክትኮኑ ትኽእሉ ኢኹም ብምዃኑ ዝጀመርኩምዎ ጻዕሪ ተጠናኺሩ ክቕጽል ሓደራ ንምባልን እዩ በዓል ልደት ኢየሱስ ክርስቶስ እንትነኽብር ብምርዳእን ምትሕሳብን ክኸውን ከም ዝግባእ ኣቦታት ሃይማኖታት ተሓሳሲቦም በዓል ልደት 2018 ዓ.ም ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኢትዮጵያ ብድሙቕ ኩነታት ከም ዝተኸበረ ድማ ተገሊጹ እዮም ንጸብጻብ ይድነቃቸው ሰማው ሙሉ ብርሃን ግርማይ በዓል ልደት ኢየሱስ ክርስቶስ ኣመንቲ እምነት ክርስትና በብኣብያተ ክርስቲያናት ተረኺቦም ብፍሉይ ስርዓት ከም ዘኽበርዎ ተገሊጹ መራሒ ሃይማኖት ቤተ ክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ኢትዮጵያ ከም ዝሓበርዎ በዓል ልደት በዓል ትሕትና ምዃኑ ብምሕባር ሰናይ ተግባራት ኣብዚ በዓል እዚ ብፍሉይ ኩነታት ክረኣዩ ከም ዝግባእ ኣፍሊጦም እዮም ክርስቶስ ልደት ለዓለሙ ሁሉ የሰላም የፍቅር የአንድነት የምስራች የሚነገርበት ዕለት ስለሆነ ልደት ኢየሱስ ክርስቶስ ንዓለም ብዛዕባ ሰላም ፍቕሪ ሓድነት ዝንገረሉ ዕለት ስለ ዝኾነ ካብ ልደተ ኢየሱስ ክርስቶስ ተላዒልና ብዛዕባ ሰላም ፍቕሪ ሓድነት ንህዝብና ክንሰብኽ ይግባእ ንተዓረቕ ሓደ ክንከውን ይግባእ መራሒ እምነት ቤተ ክርስቲያን ካቶሊካዊት ኢትዮጵያ በወገኖም ባህሊ ምርዳእን ምትሕሳብን ኣብዚ በዓል እዚ ብፍሉይ ኩነታት ክጠናኸር ከም ዝግባእ ሓቢሮም እዮም ክርስቶስ ለዓለም ራሱን ዝቅ አድርጎ እንደመጣ እና ክርስቶስ ንዓለም ንዓርሱ ትሕት አቢሉ ከም ዝመፀን ካልኦት ነፍሱ ከም ዝሃበን ንሕና እውን ትምህርቲ ክንወስድ ከም ዝግባእን ተሓባቢርና ነዚ በዓል ክነብዕሎ ይግባእ መራሒ ኣመንቲ ወንጌላውያን ካውንስል አብያተ ክርስቲያናት በወገኖም ሰናይ ዝኾኑ ተግባራት ብምፍጻም በዓል ልደት ክኽበር ከም ዝግባእ አልዒሎም እዮም ክርስቶስ ደሞ ስናምን ንክርስቶስ እንትንኣምን ፍቕሪ ሰላም ምርድዳ ምፍታው ንዓለም ሰላም ዝኸውን ኩሉ ናብ ምድሪ ንኽመጽእ ምግባር ስለንኽእል ነዚ በዓል እንትነኽብር ብርሃን ዝኾነ ኢየሱስ ክንላበስ ይግባእ ንሕና ንዓለም ብርሃን ንምዃን ኢና ተጸዊዕና ስለዚ በዚ መንገዲ ክነብዕሎ ይግባእ በብኣብያተ ክርስቲያናት ኣብ ዝተሳለጠ በዓል ልደት ኢየሱስ ክርስቶስ መርሃ ግብሪ ቅዳሴን ምስጋናን ጸሎትን ተሳሊጡ እዩ ማዕድ ዜና ቅድም ምዝዛሙ ቀንዲ ነጥብታት ዜና ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድን ቀዳማዊት እመቤት ዝናሽ ሳያቸውን በምክንያት በዓል ልደት ማዕድ ካፊሎም ልደት ኢየሱስ ክርስቶስ እንትነኽብር በምርዳእን ምትሕሳብን ክኸውን ከም ዝግባእ ኣቦታት ሃይማኖታት ተሓሳሲቦም ዕለታዊ ማዕድ ዜና ዝተኸታተልኩሞ ነይሩን ስለምክታልኩም የመስግን ማዕድ ዜናና መራሑ ናዝሬት በሪሁ ሓቢረኩም ጸኒሐ ደጊመር ርሑስ በዓል ልደት ኢየሱስ ክርስቶስ ተመኒ ሰናይ ምሸት